تاريخ هيوت توراري محمد حاجوس عبرة اتلقول لولي هوار يا معبالي شعن شعات مئتن سلستن شعن شعات مئتن سوسان شوعتن صحفي بأمنته تسفاي عم بابي ياسين عمر علي غتشا تقادلاي كونريل كالد نور حسين محمد حاجوس عبرة زخرتاتي ابلعلي كبر ربنا الله يرحمه عربينا تخلص اي لناصنت فتورار محمد حاجوس عبرة نسو عب شعنت شعات مئتن سلستن عمة مرة توليدو عب تحساس شعنت شعات مئتن سوسان شوعاتن عمة مرة عارف أنا غمسب كم كالد نور حسين محمد حاجوس عبرة بخمي ذكره كاون تاي تماهرن غسيما بقدتان بتزواوارن بخمي تسألين ربيحا كم تسمي زعبرو ناعاي فتورار محمد حاجوس عبرة بوغن أبو حقوي مهاني بمنفسن قبرنجن كاولادي بزين اس مسابوي حبيرو زعبيني زخوسكو سنن زتغانغنن بمهانو بحبنن بنافقوتن ذكره أنا عبد شحن شعات مئتن حمسان حموشن عمة مرة عبس مرات وليدة أبو حقوي عم بلسوسان سلستن عدميو كعرفن كله أنا جينا ود 10 تقلت عامة من السينيرة نعي نقولهم بيت سهبون مسارعتون فلتون بغبير قواهي كم تفلين نازكر حاليتو لوكسو لبونو كم تزد اللي عيت أقاب قوان بقبقو كستما أوران كرود أنون عغمي زفقرين برد كنكا دموع حاجوس زملاء حيال زخرلني أهب كبابينا اتبلعلي أوزر رئي أخبراتم فقرن لعول النبرة بلغسون بحك أن يعمر قتيون بتورون ديسبلون فتون يخبر نبرة أخبراتو عاد عدميون هابتون تراي زي كونس بزيادة غابت ميزان تراؤو هابت حفرة الساب سدرابيتن كبابي أنزنق على نبرة أبو حقوي كم ونا نغلتن دامت حان أغلي أبسمران من دفران حيالو عبيتنا أشتنا بايتي منبر جزان بخراي استوافرو مخزناتن نعشت قفلتاتن زتقالل سفيح نقداوانين انتكالن نبرو بزي كل جيزي بسرحة أمودن تحزن نبره نبروتون أتاويتاتون كيكاتاتل سومناوي نام من دفران نتوعزي كسابتناي مجرشتا بمخنيات حمام كليت كابزا عالم بموت زفلي أب قصال سرحن صعرن نبره ولكوا بقطبا وعقمون تحستون بنطف كي سرح مالت سرحتنياتاتن توقات أرتدكي دوكونا وفيرو نسو بتزاماد عرفتن ميشوتن كنبر زغتالن تنبره نسو خموي مرتن همولو جيجيو أب نطفن كأتسالن سرح بمنبارو نعي أبنت صعريو أتسال سرح عند السبلينين كاب زول لدات حيزي أنا نحواتين مسبح قوي أب كبابي غيت فلنا ننبر كم زنبرنا الذكر أبتن فلما يقول عنة عمتات مالت 4 عمت أتسال مسؤون بحقفون حاليوتون مامقنا كم زعبوا غاز جهاساس تذكرون ألا الولدين اللوني مش كلهم ولدي أبوينا الدي كابايزن أصح حواتينا حتاي كمون مغربي دك حوبوي عموي حوبوين درجة مساتو زغونو عموين وزت بغربا بحد بيت تتقرنفنا بحقوسن فقرن وعوعتان سحقن سنيتن مكببارن ننبر نبرنا كزاوتنا أبسمر أشوق ويما أخر كتما زبها لابقرنا خوقوب إثيوبيا بلومود كم كبابي عداقا دورهتن اندحراج اندالغانك أماماتن وزتن زفلت وعوعناي نقدبوتها زنبري كاب مبلت شعة 10 عامت عدمي جميري مسبح قوي بغربا عبتو نسو زونو تكالن دامت حن ناخدكو أوخ عزبن كونتات سراح ككاتاتلن هلما ببغروب عب محقازن ملآخن ناتساتفكو امهارن امكرن نبركو أتسئل دما دارقا بقت سألن بحقوي عم محقاز توافركو زفوت وحاوبوي أباليقاي دكتور كمال محمد حاجوس نبره
كم زناقاشة كابودات متقنا عاليقن كم عبا حويو بحبار ننبر نظرنا نسو تمرتون ناتا مهاري عفتنا يبا حقوي سراح بنتفهات يساتف سلز نبره ناتيتارا متحقازن من لآخن ترايزة كورا نبره عابشعن جعتا ميتن سوسان حموشن عمة مرت حاو بين اي شعوتا مهارين اي لومي دكتور كمال لعنوايتو مرتون مقتصال داب قبت مسقاشة اتوي نخبر بحقوي ناي محقاز عمام ملؤ بملؤ ناوايت السقاقيرو بغد سعاد موسو الناخدكو عابت عمامات نقد غد حقاقو زون كل اخوان جمركو قال عابت عمامات ورحاو قد ذخراي كابت خاريت مقبالن عابت اندامت حان عاب زبلي عمامات متحب بارن نبرا كمو نب حقوي كم قازيتا مقزعن كالئنا عاشتو عماماتن ملعاقن زبتقالله نبرا نسو بسرحنا بكتما من دفرا ويكال اكتجيش كله دما كسعز ملاس نبو ملو حلافنت مكياد نايت اندامت حان ابوينت كال از تزامو عمامان بأي كايد دبرا ازي كاب نقسنتي حيالنا يسرح ديسيبلين تمكرون عقمن كقسم حقي زني نايت مرتي مس مصنع تسرحن مدباتو خمقون كالئ كمن اساي زدليو مزناقعن مس عرقتي معلال من بابن كم فيلم مرعاين موسيقى مسمعن وزته نخلو بمدبا وهي دخ عزو مقعلي مرعيا نايت زطرخو عقمن صلوان أبا حقوي فتاو تمرت بمنبارو نسون نبسو بتدرجان ايت جزيتي زفق قدو تماهيري بتوساق مساحوات قينو دقوم نممهار عبز قبر حبراو نتفتات بمتبباع قدة تساويتيو ندقون مغروبن دما نغمهارو يتبابع نبرا عايزة عبنت دقو دكتور ياسين عبشعن شعات 255 عامة مرت بسنة قطبا ايكونوميكس مهرو كاب قدام اي بديجري كاب امريكا يونيفرسيتي ابيرود مسكلت تبوصوتو آتو صالح عبد القادر كبيرا آتو شيم حروقتن اباين زتمرغ نبرا افوكاتو ابغا نور حسين كابتم فلما بديجري كاب ناي قبس يونيفرسيتي بحق استمرغ كمونا بيونيفرسيتي سمرا ناي حق ممهر مشتاو تمرت قوين السره آتو عبد الله نبي بمحدراوانين دكتور كمال دما بعود حكمنا حفشاو حكي من حكيم سنن عب يونيفرسيتات ايطاليا تماهيروم استمروا غير اتندك مستيون مستمدرخ صغير كساب جيزي مرعان ولادن زبتها عب زمن او بيت تمرتي كساب كالا اي درجة مهارة عدل فتيري نقر من قدي عب حقوي بوانقو اتليان معال توقازيت امن بابي فتون يزونتون من بارو يذكر ابت جيزيتي يا وسبرا هرترا بوانقو اتليان اما عال تقدت جيزي نقهون دحر قطرن زحته مع رئيستن جورنا دي اريتريا إليا كورورو دي اريتريالي غازيت اتات منبارن يذكرني بتوسع بحقوي قوانقواتات تجرينيا طليان عرب تجرن انجليزيان بصحفن بقالن يملخ منبارو ذكر بوانقوات طليان كلنا يسرح ورعاقتو صابت صاباتون بعلو يتصحفن يشند منبارو تقص داش يبلني نايتتكال اتاون وصان كلا حبريتان كبون ندومو سرحتنياتات بملكت سومناوي مزقب كفليت هيرو تداليو سرحتنياتات ببتارانا فرمو سومناو دوموس كوز دمرأي لمود نبره انون ابت عمام كم مدلاو نايت زرزر اسماتن كالئن يساتف سلز نبركو نبعلي يسفحنا يسرح المحدران وانين انتو مكرون كتري حقي زنيو جنزيكها تاريخ ولا حلوف هاجراو قالسو أبوركتون تبعتون جناحنت غيفة تكون كلغو فلما بتجرمون كن عنون لقسون سعرن ياناتون متكلاو أكايدون ساعاتو صرحونا أي مخبار ديسيبلين كالئن كبأبنت رول موديل كوينني آزيي فتون يدنقون يخبرون نبركو أبا حقوي آزيوم قماتن بعال جرمان نبرو مفزعتو سبات لعليا أخبرت زركبوا النسون نسبات زخبر منبارو يذكرني بزنوبرو معرق في توراري بزعرون حركوركوتون دتريو هابتن نبرتن بدري جاب حقو خوينو دق اندرائي عم حبرسب حبرتسب مستوم كالوت مزانو نحواتن لعل كبرتن ميزانن زنوبرو سابيو
مس جيجي بزعبا تاريخ جيجننتا وركتون أبا حقوي كابز استفالالي المنشطات مصحفتن غازيتان علال ولدين مغربين استرفوا عبالات بيتسبن كالو أطفلتون كركب مس جمركو أدناقوتين أخبروتين مليسو كبكبل كإليو أتسيلو عبتن بتمراماري تاريخ انصحفن أتو عالم سجد تسفاي زغربن سلسة تقاتات التقفالات تاريخ إرترا عين فلالة قدام عين كالعين سالسعين كفالات أبا حقوي مسئلتاتو سفي عبركتو انت تقيسو مسرقو زيادة حبن عقبتن تسمعني بتوساقي أب كالوث ناي تاريخ صحوفاتون كتك اسم سمعو زيادة زد تبابع كوينو رقيبيو ناي قرماي كيدان ود فيليبو ببروفيسور جوزيف فينوسا أبستت صحفت باس تو ناشناليزم التبل متحف حالقن مالتي بخمزت تقاسكو بحقوي أنا جنا نقشتين كلخي خابز عالم بموت تفلي حمامون عرفتنون كم ذكرن ويزردن حاتسيرن هاند بتاونين يرو كلتا غليتو مسرح عبين نلعو الحكم من أنا بهاجر جرمن كغير بسنغلة فقاد الله سبحانه وتعالى قوينو هاندبت عارف أنا غبشرن شعوت 175 عامة مرت عم ببلع سرع عدمي نبرتها وغالس هزباو جنبار حرنة إرترا حزب إرترا تسلفة نعد النجار كوينو غافتون بهوت عبشرن شعوت 291 مسنات إنت نابس بلا زقاتو إيه أتينا بوتاتنا نبح قوتاتنا نايك آل سواني كم زود رسنا أمسكر زي عبايت راي زي الكونغم كل إرترا ودما كلهم أبالا سدرابيتنا سدرابيت عزما شابر حقوس بزتفال عليه ملك عبك ألسا أبرقطوهم يقتصل الله آتو نور الدين محمد عبد الرحمن أنا سالساي ولودو نفتورار محمد حقوس أبرا ودقالو ويزرق رجا محمد زخرتاتي نياب حقوي فتورار محمد حقوس أبرا بعدنا عوتن كبرن استملي نسو عزي فكارن حالاين كوينو مسات إسابعونات قرما موغوسن يرو أبيت صوبون سفي حبرة سبن كبز بلا أخبروت زنوبرو نقداون كطوباون سرح عوت بعلواني منبارو يفلت أبتي أبا حقوي زعرفو اللعامت أنا ود 10 عامت قول عيني ولاكوا تتاريخنا بركو تقون دحري مسعبقو بملك عزان تنبابن كالئن زي سمع أخو طلق إلي زي تردع أخو انتغني كافل ما أوان أبتي أب كبابي زعزبون زردو نياب بحقوي زغرن مردعتان ألن نسو بسبات فتون استخبرن سب منبارو الذكر دارقاب كل محبراوي هوال أبولوتيكاو قدياتن هاجرن كابن سنو تتعيزو مستوم أب تاريخ عابت هراز لبروم إرتراويان حربينياتات مالت شيخ عبد القادر الخبيرة أتو إبراهيم سلطان أتو والله ولد مريم كالاوتن يواسع منبارو أب حيالو صحفات بفلاي أب تنسلست قصتات مصحفتين فلالي بعالم سجد تفسفاي تتقي شغرئي يحقو سنن يحبنن بتوساقي أب حقوي كم أبالن مرحن فلام معبر فقر هاجر شعيبو أب الرابطة الإسلامية أبو ددرات بايتو مستافم كالئن تفتاتن عبي قدن تاريخن كم زنوبرو يفلته كمون أب كان محبراوي ሃይማኖታውን ንጥፈታት ከም ኣባልን መራሕን ኣውቃፍ መስጊድ ኣብ ዝተፈላለዩ ሽማግለታት ምስታፍ ንዝተባኣሱ ውልቀ ሰባትን ስድራ ቤታትን ምዕራቕ ወዘተ ኣገዳሲ ኣበርክቶ ነይርዎይ ብተወሳኺ ኣባ ሓጎይ ተባዕን ቁንዕን ዝፍቶን ነይሩ ከምኡውን ለዋህ ለጋስ ሓላይ ህዝቡ ብፍላይ ንዝተሸገሩ ሰባት ምሕጋስ ዝፈቱ ምንባሩ ካብቲ ብወለደይን ካልኦትን ሰምዖ ዛንታ እዝክር ከምኡውን እፈልጥ فتورار محمد حاغوس من الشيء كله بجزء مجزعة تليان كافتهم وحدات ناي تمرت عدل بمركاب ثم هيرو حيال قنقوتات كم تليان عربيان ملكتني روي غازيت أن صحوفات بغت سالخن ببيريونير ندوكو ناي تجزي قناتات وزفكلو كسبت زنا على درجة تمرتكم مهارو جيري عابك أتسأل دما ندك دوكون كالأوتون أو كباب إذنو برونكم مهارو زتباق عنز دقفن من بارو أنا بتاريخ فلتي هانا بتاريخ أبا حقوي يحبن نخورعن كابتناتو ناي مزن أزنو برا حقرا ويان ولدنا دما
ዝሰዓበ ወለዶናተይ መዛነየን ተጸልየ ኣብ ፖለቲካውን ብረታውን ቃልሲ ክሳተፍ ክኢሎም እዮም እውን ኣብ ገዛና ማእከል ቤተሰብና ናብ ብረታዊ ቃልሲ ተሓየን ሕጊ ሓየን ኣብ ካልእ ፖለቲካዊ ውዳቤታት ተሰሊፎም ዝተቓለሱ ዝሰንከሉን ዝተሰውኡን ምህላዎም ናይ ዝውፅኢት እዩ ዝብል እምነት እዩ ዘለኒ። ተጋዳላይ ብርሃን ኑር ሕስየን ዝቕርቢ ሓጎይ ፍትውራር መሓመድ ሓጎስ ኣበራ። ኣነ ብርሃን ኑር ሕስየን መሓመድ ሓጎስ ኣበራ ንፍትውራር መሓመድ ሓጎስ ኣበራ ሓጎስ ረቢ ይርሐመሉ ወዱ ኮይነ ኣብ ሳልሳይ ወለዶ እስፍራ ኣብ 1960 ካብ ኣቦይ ኑር ሕስየን መሓመድ ሓጎስ ኣበራ ረቢ ይርሐመሉ ከምኡውን ወላዲተ ሓጅያ ፋጥማ ኣደም ኣበራ ኣብ ኣስመራ ተወሊደን ዓብየን ነባ ሓጎይ ፍትውራር መሓመድ ሓጎስ ኣበራ ኣብ ንኡስ ዕድመ ከባቢ 5-7 ዓመት ከለኹ ቁሩብ ተዘክሮታት ኣለኒ። ተወሊደ ዝዓበኹሉ ገዛውትን ኣብ ማእኸል ከተማ ኣስመራ ማእከላይ ስፍራ ኣብ ከባቢ ሹቕ ዕዳጋ ደርሆ ዕዳጋ ሓራጅ ትሕቲ መስጊድ ጃምዕ ኹላፋ ራሽዲን እዩ ዝነበረ። ምስ ሙሉእ ስድራ ቤትና ኣቦይን ኣደይን ምስ ኣሕዋተይን ኣሓተይን እንተላይ ደቂ ሓወቦይን ደቂ እሞይን ኣብ ሓደ ኻንሸሎ ገዛውቲ ምስ ኣባ ሓጎይ ዓቢና ሓጅያ ኣሚና መሓመድ ሳጓ እምበይተይ ረቢ ይርሐመላ ብሓባር ንቕመጥ ስለ ዝነበርና መዓልታውን ኣባ ሓጎይ ፍትውራር መሓመድ ሓጎስ ኣበራ ክርእዮ ዕድል ስለ ዝነበረኒ ዘይርስዖ ዝሕጉስን ዝሕብንን ትዝታታት ኣለውኒ። ኣባ ሓጎይ ምዕሩግ ኣካዳድና ዝነበሮ መዓልታው ናብ ስርሑ ዋኒኑ ከምኡውን ናብ ካልእ ጉዳያት ከም መስጊድ ምብፃዕ ስድራ ቤት ሓዘን ወይ መርዓ ወዘተ ክኸይድ እንከሎ ይዝከረኒ። ኣጋምሸት ናብ ቤቱ ክምለስ እንከሎ ዓባይ ሓጅያ ኣሚና ኣየዞም ደቀይ ነቦኹም ተቐበልዎ ክትብለና ንሕና ድማ ቡግያ ነባ ሓጎይ ብሓጎስ ክንቅበሎ ዝተሸከሙ ነገራት ኣስቤዛ ምቕባል ክንሕግዞ ክንቃዳደም ንሱ ድማ ብሕፉእ ክእትወና ይዝከረኒ። መብዛሕትኡ ኣፍሉጠይ ሰፊሕ መረዳእታ ታሪኽ ኣባ ሓጎይ ክረኽቦ ወይ ክሰምዖ ከለኹ ዝኸኣልኩ ካብ መላእ ኣባላት ዓበይቲ ስድራ ቤትና ብፍላይ ካብ ኣቦይን ኣደይን ሓወቦታተይ ዶክተር ያሲን ኣበራ ረቢ ይርሐመሉ፣ ሼኽ ዓብዱልነቢል መሓመድ ሓጎስ ኣበራ ረቢ ይርሐመሉ፣ ከምኡውን ዶክተር ከማል መሓመድ ሓጎስ ኣበራን ኣሞታተይን ብሰፊሕን ብዝርዝርን ታሪኽን ሞያን ትብዓትን ናይ ኣባ ሓጎይ ክሰምዕ ክፈልጥ ኪኢለ። ኣቦይ ኣልመርሑም ኣቨካቶ ኑር ሕስየን ኣበራ ኣብ ብዙሕ ኣጋጣሚታትን ንብርትዕን ናይ ስራሕ ርኩነትን ብልሕን ኣብ ንግድን ዋኒንን ብቕዓት ናይ ኣባ ሓጎይ ክገልጽ እንከሎ ከም ስዕብ ኢሉ ኣዕሊሉኒ ነይሩ። ኣያይ ናይ ስራሕ ሰብ እዩ ነይሩ። ኣብ ዋኒን ንግዲ ንፉዕ ልዑል ናይ ምብሃል ብቕዓት ዝነበሮ እዩ። ካብ ብንእስነቱ ብዝተፈላለየ ናይ ንግድን ካልእ ናይ ስራሕ ንጥፈታትን ዝተዋስአን ምስ ብዙሓት ሰባት ዝተረኸበን ዝሰርሕን ኣብ ውሽጢ ኤርትራ ካብ ኣስመራ ሓሊፉ ብንግድን ብስራሕን ናብ መንደፈራ ባፅዕን ከረንን ክሳብ ኤሮፓ ዓዲ ጥልያንን ካልእን ዝተመላለሰን ኣብ ስርሑ ጽፉፍን ዕውትን ብኹሉ ሰብ ድማ ፍትውን ክቡርን ነይሩ። ብዛዕባ ኣባ ሓጎይ ኣብ ካልእ መድያት ዝነበረ ንጥፈታት ንኣብነት ኣብ ፖለቲካ ዝነበሮ ታራ ብፍላይ ኣብቲ ናይ 1940ታትን ክሳብ 1960ታትን ኣብ ኤርትራ ዝተኻየደ ዝነበረ ሃገራዊ ፖለቲካዊ ምንቅስቓስ ዕዙዝ ተሳታፍነት ኣበርክቶን ከም ዝነበሮ ምስ ብዙሓት ፍሉጣት ኤርትራውያን ተቓለስቲ ኣቦታትን ከም ሼኽ ዓብዱልቃድር ኸቢራ ኣቶ ወላዓብ ወለ ማርያም ሼኽ ኢብራሂም ሱልጣንን ካልኦትን ሓያሎ ናይ ቀልሲ ዝምድና ናይ ቀረባ ዓርክነትን መዓልታዊ ርክባትን ከም ዝነበሮ ክፈልጥ ክኢለ። ብዛይካቲ ካብ ኣዝማድን ፍሉጣት ዝሰማዕኽዎ ኣብ ዝተፈላለየ ታሪኻዊ መጻሕፍቲ ከም ኣይንፈላለ ብዓለም ሰገድ ተስፋይ ዝተጻሕፈት 3 ቅጥታት ኣብ 3 ተጠቒሱ ምህላው ኣዝዩ ሕቢኑኒ። ካልእ ናይ ርሑቕ ማለት ናይ ግዜ ንእስነተይ ዝኽሪ ኣባ ሓጎይ ኣብ ከተማ ኣስመራ ንብርጫ ፓርላማ ኣብ 1960ታትን ክወዳደር ምብቁዑን ምጽዓሩን ንህዝቢ ኸገልግል ድሉብ ምንባሩን ዝዝከር እዩ። እዚ ከም ኣካል መቐጸልታ ናይቲ ዝነበሮ ፍቕሪ ሃገሩን ህዝቡን ኮይኑ ረኺበዮ። ከም መቐጸልታ ወይ ሳልሳይ ወለዶ እቲ ናይ 1940ታትን 1950ታትን ሓያል ፖለቲካዊ ቃልሲ ህዝቢ ኤርትራ እቲ ስዒቡ ኣብ 1961 ናብ ደረጃ ብረታዊ ሰውራ ዝማዕበለ ተጋድሎ ኣነ ብርሃን ወዲ ንፍትውራር መሓመድ ሓጎስ ኣበራ ነቲ ሰውራ ኣበርኪተሉስ ኣብ መወዳእታ
ናይ 1975 ናብ ቃልሲ ኣብ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ተሰሊፈ ን16 ዓመታት ተጋዲለ ኣብ ሙሉእ ቦታታት ኛ ኤርትራ ፈለማ ብሳሕል ከምኡውን ሰንሒትን ባርካን ሰምሃርን ቀፂለ ኣብ ከበሳታት ድሕሪ ምግዳል ኣብ 1991 ናብታ ተወሊደ ዝዓበቑላ ምጭውቲ ከተማ ኣስመራ ብዓወትን ብስራትን ናጽነት ሒዘ ተመሊሰ እዚ ብመንጸር ቃልሲ ወለዶታትን ምትእስሳራን ሓርበኝነትን ጽንዓትን ጀጋኑ ቦታትናን ኣቦዓጎታትናን ክመዝኖን ከለኹ ነቲ ኣብ ድሮ ፖለቲካዊ ቃልሲ ምምስራት ሰልፍታት ማሕበር ፍቕሪ ሃገር ኤርትራን ኤርትራውያን ራቢጣዋ الإسلاميان وزتن زنبرم تارانا وركتون زقتل مسمر كوينو رخبو نابن سدرانا عبهوت يلول كيح بعر التركب الدراش نايتا بيت شاي أبر حقوس مبقسن من نهاري النايك ألسي أبا فلما أخيبا من مصرات بعبر فقر هاجر أم فتس أمن كتس على أخيباتات الرابطان كالئن هاجراو سلفتاتن وجلتاتن والكسباتن دما أوي كان منبارو كذكر حابن كرعاتن يسمعني أنا مزاني حواتين أحاتين قربابتنا عرقتن أسرتهم جاقانو بوتاتنا تقتلنا نبرتا وغالس هزبي إرفرافس أمبيرنا إجامنا خنبركتن أم إسنتنا أسر جاقانو غنكتل بمغالنا وتروز نبر تاريخ حابنن يسمعني إزي وحد تذكرون هيك ألسن تاريخن أبا حقوي كموكستان تقالو تعبيتياتاتنا نحواتنا أكال قد لزنبور تقالستن تقادلتن كالوت أبالات سدرابيتات أبر حقوس النوال دومي نمتحف تاريخي وطف تورار محمد حقوس أبرا كم توساخ زغرن طبلحتان لعدم خبور حاونات صحافي مسرات إنه عروة زلنا زغرتات قال عروب حاتير مقلتي نايتنا عنا قم دكون سمعنا خبرن حابنن أبا حقوناي نغالوات أنببت دما كتابعون مطون مزخاخرن حبريتان كخون تسفا قبر أنا بقول كي كنا كم أبال أكل حبرة سب أكل نايزا دفترار محمد حقوس قدمون هلوات ولودتات زقومت هجراوي سدرا بيت متن عم مسرع مزقب متحف تاريخ حربينياتات إرترا بمقلول أبوركتوي بمتنبار دما يخرع عني فقاد الله حسن محمد بزعبا فتوراري أبا حقوي حربينيا فتورار محمد حقوس برا جينا عبدو سعد ما يبكلقو سلازع عرفه مبزعتو تذكرتايتي بزعبا كابولاريتي ويزور حجي خديجة محمد حقوسن قالوت نايك قربا بيتسبن سمعقو علالن حبريتان زترغبي هانا حسن محمد عبد الرحمن تقادلاي عبال هزباو قنبار حرنة إرترا كاب شعنش عتميتن 7 كسار شعنش عتميتن 9 كوينة بمقدال هقراو قبويز فتصمكو زيقاي حدا غابتهم نابرتا وغال سبا أكال نقص اللفن عميدا غصابناج انت صنعين غقالسن زدرقن نقن دروقا حقتاب حدا تاريخ جقنتن يابا حقوي فتورار محمد حقوس عفشان شعات 204 عب جيزة فدرشنن بدحري إذا كايدكو قالسي كم كلهم من اسيات 7 جينا أما بالعصر 6 عامت أدميم كل خيان خقادل ناب هزبا وقنبار حرنة إرترا تسلفة أب أوان برتا وغالسي أب استفال عليه أهدوتات تواقعي شراوي ببقيجيو أب حيالو درجات صفحتات حلافنتن كم أبال تواقع شراوي برسونال وزة تمدبة قبائي فدسيمة أب استسافتف قوام حيالو وقاتكا نحموش تجيزي في استفال عليه خفال أكالاتي تواقعي فقاد فطاري الله كوينغا عبقوم بتشحن شعاتم 901 ناتس النت إرترا كرئي بقي قدمين عب ميدا هزباو قنبار حرنة إرتران غالس مسلافي أبسمرا مسحباين المرحوم ويزرا حجي أمينة محمد نولادي تياديان بعال بيتو نا أبا حقوي فتورار محمد حقوسن نا أستاج ديشتا أوارح تقميته عبتجيزاتي كاب عباين يرب حقوتاتي تاريخ سمع زتريا نبرتن بإيدو ستتصحف ورقاقتن سنديدن مرأي عد الرقيبين كمون مساء كويا المرحوم دكتور ياسين محمد حقوس برا أبز قوركو علالن كاوز رغبكو حبريتان بزعبا بحقوي نتيز قدمت زنبرن نفتت زسفع نبرن أبو حقوي فتورار محمد حقوس برا هبا
ፈታዊ ሃገሩን ህዝቡን ከም ዝነበረ ብዙሕ ይዝንተወልዩ ካብቶም ቀንዲ ሕላገት መለለይ ባህርያቱ ተባዕ ለጋስ ለዋህ ንዝኣምነሉ ኩሉ ኣብ ሓቂ ተመርኪሱ ብድፍረት ዝተሰሙዕ ሓሳብ ዝገልጽ ከም ዝነበረ ጽጉማት ንምሕጋዝ ድማ ድሕር ዘይብል ምንባሩ ካብ ግዜ መግዛእቲ ኢጣልያን እንግሊዝን ፌደሬሽን ኢትዮጵያ ብዝቐረበ ካብ ዝፈልጥዎ ቤተሰቡን መቕረቡን ዝምስክርዎ ሓቂ እዩ። ብሓፈሹ ሓርበኛ ተቓላሳይ ከምኡውን ጻዕረኛን ህርኩትን ኮይኑ ኣብ ናይ ስራሕ ዓለም ኣብ ንግድን ዋንን ዕወት ኣብ ማሕበራዊ ህይወት ድማ ንፉዕን ምስጉንን ኮይኑ ከም ዝነበረ ዝሓለፈ ታሪኽ ይምስክረሉ። ወላዲተይ ወይዘሮ ሓጅያ ኸዲጃ ነባሓጎይ ኣመልኪታ ካብ ዘዕለለትኒ ወትሩ ዝዝክሮ ኣሎ። ንሱ ፈታዊ ትምህርቲ ምንባሩ ኩሎም ደቂ ደቁ ተባዕትዮን ደቂ ኣንስትዮን ክመሃሩ ልዑል ድሌት ከም ዝነበሮ ዕድል ከም ዝፈጠረሎምን ኣብ ፈለማ ኣብ 1940ታትን ኣብ ኤርትራ ደቂ ኣንስትዮ ክመሃራ ልሙድ ኣብ ዘይነበረሉ እዋን ኣዋልድ ደቁ ኸምህራ ከም ዝፀዓረ ኣደይ ወትሩ ብኣድናቖት ትዝክሮ እያ። ብተወሳኺ ኣነ ብታሪኽ ካብ ጽሑፋት ካብ ዝፈልጦ ብሓጎታይ ኣብ ታሪኽ ጽሑፋት ስሙ ብኽብሪ ዝተጠቕሰ ሓርበኛ ተቓላሳይ ምንባሩ እዩ። ከምኡውን ስዋዕ ሓርበኛ ሸኽ ዓብድልቃድር ከቢረ መቓልስቱን ቀንዲ ዓርኩን ፈታዊ ምንባሩ ይፈልጥ። ሓርበኛ ዓብድልቃድር ከቢረ ብሸፋቱ አንድነት ንምቕታል ኢት ኣብ ዝተተኮሰሉ እዋን ኣብ ኣስመራ ጎደና ሰራይ ኣብ ከባቢታ ብፍቶራር መሐመድ ሓጎስን ኣሕዋትን እትውነን ሆቴል ሉል ቀይሕ ባዕርን ነቲ ተኽሲ ሰሚዖም ክረድኡ ካብ ዝኸዱ ቀዳሞት ተጋየዮም ኣልዒሎም ናብ ሕክምና ካብ ዝወሰድዎ ምንባሮም ኣብ ታሪኽ ተሰኒዱ ይርከብ። ድሕሪ መስዋዕቲ ሸኽ ዓብድልቃድር ከቢረ ድማ ነቲ ብሰንኪ ግዜ ኣብ መንጎ ደገፍቲ መንእስያት ኣባላት ኣራቢጣ ሹባን ኣባላት መንእስያት ደገፍቲ አንድነትን ዝተፈጥረ ጽልእን ቅርሕንትን ምምህዳእ ሕነ ምፍዳይ ዝገደደ ምቅታልን ደም ፍሳስን ከይመጽእ ምስ ካልኦት ዓበይቲ ዓዲ ኮይኑ ልዑል ወይ መራሒ ተራ ከም ዝተጻወተ ይፍለጥ። ንሱ ነቶም ደገፍቲ ብፍላይ ከዓ መንእስያት ሸኽ ከቢረ ንዓና ጥራይ ኣይኮነን ከይድና መስዋዕቱ ናይ መላእ ህዝቢ ኤርትራ ክሳራ እዩ ብምባል ነቲ ሽዑን ሰፊኑ ዝነበረ ነድርን ጽልእን ካብ ምህዳእ ናብ ዘየድሊ ጎነፅን ምቅትታልን ንኸይበጽሕ ሓያል ኣበርክቶ ምግባሩ ይዝከር። ታሪኽ ህይወት ኣባሓጎይ ፈታውራሪ መሐመድ ሓጎስ ኣበራ ብመልክዕ መጽሓፍ ተሰኒዱ ንኣንበብቲ ክቐርብ እንከሎ ከምኡውን ብድምፂ ሓበንን ኩርዓትን ይስምዓኒ። በዚ ኣጋጣሚ እዚ ነዚ መጽሓፍ ንምድላው ተበግሶ ዝወሰደ ጸሓፊ ኣቶ እምነቱ ተስፋይን ኣብ ምእካብን ሓበሬታን ሰነድን ስእልታትን ወዘተ ዝተሳተፉ ኩሎም ኣባላት ስድራ ቤትን ፈለጥትን ካልኦትን ልዑል ምስጋና ይብጽሓዮም ብብል ተጋዳላይ ሓሰን መሐመድ ዓብዱራብ ኣሪዞና ሕቡራት መንግስታት ኣሜሪካ ተጋዳላይ መሐመድ ኑር ኣሕመድ ያሲን ዝኽርታት ኣብ ልዕሊ ክቡር ኣባ ሓጎና ተውራሪ መሐመድ ሓጎስ ኣበራ ኣነ መሐመድ ኑር ሳልሳይ ወለዶ ማለት ወዲ ጋሎም ንሓጂ ኣምልኩ መሐመድ ሓጎስ ኣበራ ከምቲ ብዛንታ ሰማዕክዎ ምስ ተወለድኩ ብኽልተ ፌት ማዕጾ ኣትዮም ክልተ ኣባሓጎታተይ በቦን በደን በጋጣሚ ሓደ ዓይነት ስም ስለ ዝሃቡኒ በዛ ስመይ እዝክሮም ካብ ዋሃቢፈ ዘይተኣደነ በብዕለቱ ካብኣቶም ተውራር መሐመድ ሓጎስ ብታሪኽን ብዕላልን ይመሃርን ይቐስምን ኣሎ። ብፍላይ ኣብ ሃገራዊ ህዝባውን ሕብረተሰባውን ምዕባለታት ከምኡውን ኣብ ቁጠባ ሃገርን ህዝብን ሓድነታውን ፍትሓውን ኣፋታትሓ ኣባ ሓጎይ ኣብ መበል 64 ዕድሚኡ ክዓርፍ እንከሎ ከም ቆልዓ ይዝከረኒ። ኣብ ቤቶም ተወሊደ ኣብ ቀጻሊ ህይወተይ ካብ ዝዝክሮ ብዙሕ እኳ ሓንቂቐ ብድሕሪኦም ብዓባያል መርሑማ ሓጂ ኣሚና መሐመድ ብደቆምን ብደቂ ደቆምን ኮርዐ። ብዛዕባዋ ክቡር ኣባ ሓጎይ ዝፈልጦን ዝሰምዖን ብዙሕ እዩ። ብሓልዮቶን ብልግስንኡን ብልቦንኡን ብሰባት ፍቱው ነይሮም። ብተወሳኺ ብብርቱዖምን ጽንዓቶምን ተውራሪ መሐመድ ሓጎስ ኣበራ ፈታዊ ሓቂ ሓላዊ ስድራ ቤቶምን ኣብ ዝንድንኦም ምስ ሰባት ማዕርነትን ፍትሓውን ኣብ ማዕርነት ፍትሕን ምድላይን ጾታ ይኹን ሃይማኖት ዘይፈልዩ ነበሩ። እዚ ኩሉ ሰናይ ዘኹርዕን ባህርያቶም ንሕና ደቆምን ደቂ ደቆምን ብዓቕምና ወሪስና ኢና። ኣብ ታሪኽ እውን ብዙሓት
ካብ ደቆምን ደቆምን ቤተሰቦምን ብሓፈሻ ኣብ ፖለቲካውን ብረታውን ቃልሲ ኣብ ተሓኤን ሕጊ ሓኤን ዝተሰለፉ ተቓሊስና ኣበርኪድናን መስዋዕቲ ከፊልናን ኢና ከምኡውን ኣብ ሓያሎ ማሕበራውን ሕብረተሰባውን ዓውድታት ክንሳተፍ ንርአ ነርናን ኣለና ብዕናል ከም ንሰምዖ ኣብ ሓጎይ ከም ወናኒ ትካል እንዳመጥሓን እኽሊ ኣብ ኣስመራን መንደፈራን ሓያሎን ዓበይትን ንኣሽትን ኣባይቲ መንበር ገዝኦምን ብኽራይ ዝተዋፈረ መኽዘናታትን ንኣሽቱ ዓበይትን ክፍልታትን ይነጥፉ ነይሮም ከምኡውን ምስ ኣሕዋቱ ወናኒ ትካል ኣሕዋት ኣበራ ሓጎስ ኮይኑ ኣብ መጓዓዝያ ሆቴል ንግዳዊ ሕርሻ ወዘተ ዘተጠቓለለ ሰፊሕን ዕዉትን ንግዳዊ ዋኒን ትካል ነበሮ ብተወሳኺ ከምቲ ኣብ ታሪኽ ብዕላል ሰምዖን ዘንብቦን ኣብ ግዜ 1950ታትን 60ታትን ኣብ ፖለቲካዊ ቃልሲ ህዝቢ ኤርትራ ልዑል ኣበርክቶ ነይርዎ እዚ ጥራይ ዘይኮነስ ኣብ ሃገራውን ቁጠባውን እዋን ኣበርክቶኦም ዘይርሳዕ ናይ ደቀባት ሽርክነታዊ ንግዳውን ማሕበራውን ምምስራት ቁጠባ ሃገር ንምምዕባል ክሳብ ንወልፃይ ኣብ ዓዲ ጣልያን ጀርመንን ተወኪሎም ምስ ኩባንያታት ይራኸቡ ምንባሮም ክሰምዕ ልዑል ሓበንን ኣበርክቶን ይስምዐኒ ኣቦ ሓጎይ ንዓይ ንኹሎም ኣባላት ስድራ ቤትናን ጽቡቕ ኣብነት ነይርዎምን ኣለዎም ኣቦ ሓጎይ ፈታዊ ትምህርቲ ምንባሩን ኩሎም ደቁን ትምህርቲ ክመሃሩ የጽዕርን የተባብዕን ከም ውፅኢቱ ድማ ብዙሓት ካብ ደቁን ሰፊሕ ቤተሰቡን እንዳዝማቻ ኣበራን መቕሩብን ብደቂ ተባዕትዮን ደቂ ኣንስትዮን ብዝሒ ኣብ ዓውዲ ትምህርቲ ንግድን ዋኒንን ከምኡውን በብሞያኦም ተዋፊሮም ኣብ ውሽጢ ሃገርን ወፃእን ዕዉታት ኮይኖም ይርከቡ ገለ ካብቶም ዝተምሃሮ ዓውድታት ድማ ሕክምና ምህንድስና ሕጊ ምዕደራ ቁጠባ ሳይንስ ሕርሻን ወዘተን እዮም ብሓፈሻ ኣነ ብታሪኽ ኣበርክቶን ክቡር ኣቦ ሓጎይ ዶክተር መሐመድ ሓጎስ ኣዝየ ይሕበን ናቶ ኣብነት ብመጠኑ ክኽተል ካብቶም ቅድሚኡ ኣሕዋተይን ኣሓታይን ኣብ ብረታዊ ቃልሲ ኤርትራ ኣብ ተሓኤ ተሰሊፈ ዓቕመይ ከበርክት መቓለ يحጉሰኒ ረቢ ይርሐመሎም ኢንሻአላህ የኩኑ ፊ ጀነት الفردوس أعلى ኣቶ ዓብዱ መሐመድ ዓብዱረሽድ ካብ ሰምዖም ዝኽርታት ናይ ኣቦ ሓጎይ ዶክተር መሐመድ ሓጎስ ኣበራ ስመይ ዓብዱ መሐመድ ዓብዱረሽድ ኣነ ብወገናት ደያል መርሑማ ዙቤዳ መሐመድ ሓጎስ ኣበራ ዋልፍ ዶክተር መሐመድ ሓጎስ ኣበራ ዶክተር መሐመድ ሓጎስ ኣቦ ሓጎይ ይብጽሕኒ ኣነ ነብ ሓጎይ ብህይወት ይርከብ ኩሉ ይኹን ዳ ኣምበር ወላዲተይን ቤተሰቡን ብዝዕሉን ንብዛዕቡ ዘለና ኣፍሉጥ ክካፈል እደሊ ብኸምዚ ስዕብ ድማ ትገልጾ እፈት ክቡር ኣቦ ሓጎይ ዶክተር መሐመድ ሓጎስ ኣበራ ባህሪ ወሓያል ዘይድፈር ግን ከኣ ፍትሓውን ፍታዊ ሓቅን ነይሩ ኣብ ስድራ ቤቱ ጥርናፈን ሓላፍነታውን ነይሩ ከም ታሪኽ ዝፈልጦ ድማ ኣብ ናይ ወለዱ ዋኔን ውሳሕዋቱ ልዑል እጃም ነይሩ ኣብ ናቱ ስራሕ እውን ንደቁን ኣባላት ቤተሰቡን የስርሖም ነይሩ ሓጋዚ ውፅዓት ነይሩ ንቤተሰቡ ይኹን ንዝተሸገረ ሰብ ብሱቱር ይሕግዝን ይወሓስን ይረድእን ነይሩ ትምህርቲ ዝፈቱን ዘተባብዕን ብምንባሩ ንኹሎም ደቂ ተባዕትዮን ደቂ ኣንስትዮን ናብ ዝለዓለ ደረጃ ትምህርቲ ብፅሕዎም ንደቂ ኣንስትዮ ደቁ እውን ከምቲ ግዜ ኩነታት ናይ ሽዑ እዋን ዘፍቅሮን ኣብ መርዓን ሓዳርን ክሳዕ ዝኣትዋ ትምህርቲ ብግቡእ ክከታተላ ክኢለን ገለ ካብኣተን እውን ወላዲተይ ዙቤዳ ወሲኽካ ክሳብ ካልኣይ ደረጃ ትምህርቲ ክዛዝማ ክኢለን ኣብቲ ግዜቲ ብፍላይ ደቂ ኣንስትዮ ብትምህርቲ ነዊሕ ክቕፅላ ልሙድ ኣይነበረን ጻዕራምን በዓል ዓቢ ራእይን እውን ነይሩ ካብ ንወላዲኡ ምሕጋዝ ጀሚሩ ክሳብ ናቱ ትካላት ምውናን ዝበጽሐ ህርኩት ሰራሕተኛ እዩ ካብኡ ሓሊሁ ድማ ኣብ ከባቢ ከይተረፈ ክሳብ ካብ ጣልያን መሳርሕትን ብምምጻእ ኣብ ኤርትራ ናይ ክዳውንቲ ፋብሪካ ናይ ምኽፋት ውጥን ነይርዎ ሕማቕ ኣጋጣሚ ኮይኑ ግን መደቡ ከይተተግበረ ተረፈ ኣብ ቀጻሊ ጻዕርን ስራሕን ከሎ ኣብ 1967 ብሕማም ምኽንያት ህይወቱ ተኸሊፉ ረቢ ይርሐመሉ ኣብ መወዳእታ ነዚ ዝተጠቕሰን ካልእን ኣብ ግምት ኣትየ ነቲ ብህይወት ዘይርከብ ኩሉ ብሓጎይ ዶክተር መሐመድ ሓጎስ ኣበራ ብኸምዚ ኣብ ላዕሊ ዝተቐስክዎ ክገልጾ እኽእል ኣብ መወዳእታ ንሱ ንስድራ ቤቱ ሓፊሒቡ ዝኣለ ሓላፍነታዊ ኣቦን ኣቦ ሓጎን እዩ ነይሩ ኣብ ንኡስ ዕድሚኡ ብዙሕ ሃብትን ዋኒንን ንብረትን ክገብር ዝኸኣለ ዕውስ ሰብ ምንባሩ ፈለጥ ኣብ ናይ ከባቢ ሽግራት ኣብ ምፍታሕ ዝዋሳእ ግብረ ሰናይ
ሕብረተሰባውን ሃገራውን ጉዳያት ድማ ጽላውን ዝተኸብረን ሽማግለ ኣቦ ብምባሩ እገለጽ። ታሪኹ ካብ ቤተሰብ እንክሰምዖ ኣብ ዝተፈላለዩ ተራኽቦም መጻሕፍትን ሰነዳትን ከንብቦን ከለኹ ኣቦ ሓጎይ ምዃኑ ሓበንን ሓጎስን ደስታን ይስምዓኒ። ኩሉ ጽቡቕ ባህርያቱን ግብሩን ድማ ካባይ ጀሚሩ ናብ ወለዶታት ክወራረስ እመነ። ታሪኽ ህይወት ተውራሪ መሐመድ ሓጎስ ኣበራ እቲ ልኡል ሉሉይ ሃዋርያ ምዕባለ 1967 ጸሓፊ ብእምነቱ ተስፋይ ኣንባቢ ያሲን ዑመር ዓሊ ቅጫ